السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في فيديو جديد اللي غادي نشوف فيه التصحيح ديال لي زيكسيس ديال ليمينولوجي بوغ لي بيوف. تري بيان، كيما كتشوف في هاد البيريود هادي كنخدم مع جميع الشعب بي سي اس في تي بيوف نورمال. كل مره كنلوح فيديو سواء اغاب سواء فرونسي باش كلشي يستافد. الله يرضي عليكم، غنطلب منكم حاجه وحده، هو ان هاد لي زيكزارسيس راه محتاجين ليهم التلامذ. دونك راه كنشوف بان الفيزيوناج راه طايح بزاف، يعني بزاف ديال التلامذ كاع ما كيكونوا اصلا عارفين لاشين، وبزاف ديال التلامذ ديالك كيهضروا معايا دابا كيقول لك استاذ ما كناش كنعرفوا لاشين ديالك. دونك راه كنقول لكم في كل فيديو هادشي كيبقى الدور ديالكم نتوما، يعني انت اللي كتشوف هاد الفيديو دا كتستافد معاه بارطاجيه مع الكلاس ديالك، والكلاس ديالك يبارطاجي مع الليسي اللي كتقرا فيها اكسيتيرا، وغادا تبروباجي لانفورماسيون بالنسبه لجميع التلامذ. اذا حنا غادي تلقاو الانستغرام، وراه في الانستغرام كنحط لكم ديما كل حلقه شنو غادي يكون فيها اكزرسيس ديال ليمينولوجي. وبيان سور راه بقات لينا واحد البارتي، انو ريست اون بارتي كونسيرنون الفي اش، هاد الريتروفيروس. شنو هو ان ريتروفيروس؟ اوتوماتيكمون كيكون عنده الاي ار ان وكيدير لانتروداكسيون ديالو او نيفو ديال سيلول اوت. هادشي غنتعرفوا عليه بطبيعه الحال في الفيديو الجاي باش غنكملوا الكور ديال ليمينولوجي. وتبقى لنا لاليرجي. دونك هنا بغيت ندير معكم واحد ليكزارسيس كنسميه اكزارسيس ديشوفمون، يعني غنديرو غير التسخين باش نبداو نخدموا لي زيكزارسيس بطبيعه الحال لي زيكزامان ناسيونال. هاد لي زيكزارسيس ما فيهمش بوكو دو كيسيون كيما قلت لكم، سو سون سو فورم دو كيو سي ان، يعني كتعزل شكون لي فري شكون لي فو. ومن خديناهم بدي كونكور ديال الميديسين، كونكور كونسيرنون الميديسين. تري بيان، دونك اون كومونس بار الكونكور ديال 2017 متفقين، فاكولتي دو ميديسين وفارماسي غابه. دونك هو هذا، وغادي تلقاوه فين في لين ديسكريبسيون. Et après on traite le concours ديال 2012 même faculté de médecine غابة. دونك اول حاجه الله يرضي عليكم خاص لكم نضبط لي بارتي ديال ليمينولوجي. On a réalisé 6 parties concernant l'immunologie. Donc c'est obligatoire انك تكون شفتيهم، درتي الملخصات ديالك سو فورم شيما اكسيتيرا. دونك هاد ليكزارسيس عليه 4 بوين. اكزارسيس 4 l'exercice 4 au niveau ديال الكونكور متفقين عليه 4 بوين. وبطبيعه الحال راه من غادي نكملوا البريباراسيون ديال ليكزامان ناسيونال غنديروا اوبليغاتوارمون، غادي نديروا البريباراسيون ديال لي كونكور. دونك كيسيون لي زورغان لامفلويد، الاعضاء اللمفاويه secondaire son le lieu. Très bien. دونك عندنا لي زورغان برينسيبو هما لي زورغان دو نيسونس اللي كيما شفنا المويل اوسوز اي لو تيموس متفقين. وكاين لي زورغان سكوندير. لي زورغان لامفلويد سكوندير سون لي زورغان دو ستوكاج، par exemple les ganglions lymphatiques راه شفناهم، لاغات، طحال، l'amygdale، اللوزتان، et les ganglions lymphatiques, lymphatiques, etc. Bien, donc les organes lymphoïdes secondaires qui sont les organes de stockage sont le lieu de maturation des LB, maturation des lymphocytes. Bien sûr, c'est faux. Les deux faux. La A, la C, faux. Mais si maturation. La maturation qui connaît les organes principaux. Très bien, c'est donné. B. Rencontre des lymphocytes avec l'antigène. C'est vrai. Par exemple, lymphocyté qui dit reconnaissance avec l'antigène au niveau des organes de stockage à travers CPA. Donc, c'est juste. Déroulement de la réponse immunitaire spécifique. C'est vrai. La phase d'induction ou la phase d'amplification. Au niveau de quoi? Au niveau des lieux de stockage. La phase effectrice est en dehors. Donc c'est vrai. Donc les deux vrais. Très bien. Le document ci-contre représente un schéma explicatif d'une étape essentielle de la réponse immunitaire. Bien. Attends, on a 3 cellules. Cellule 1, cellule 2, cellule 3. Très bien. Donc,
خصني نتعرف على شاك سيلول. هذه هي ليطاب او. مزيانه. دونك الله يرضي عليك، شكون هي هاد السيلول هادي؟ هادي هي السي بي ا. بوركوا؟ كار هادي السي بي ا، سي بي ا، هاد السيلول بريزونطاتريس دونتيجين. ها هي هاد السيلول كتعرض لونتيجين على السيلول 2 والسيلول 3. سي تري بيان، مزيانه. هنا هذا هو لونتيجين، ها هو كيدخل يعني بار فينومين دو فاغوسيتوز، وعندي هنا فينومين دو كوا دو ريكونيسونس، تعرف. هاد لي سيلول كيتعرفوا على لونتيجين. شنو كنعرف على تي 4؟ تي 4 كتعطي راسها لانترلوكين 2 باش يوقع لها اكتيفاسيون، اي اكتيف لوطخ سيلول. دونك هادي تي 4. متفقين علاش تي 4؟ حيت تي 4 كتعطي راسها لانترلوكين 2 باردون باش كيوقع لها اكتيفاسيون، اي او ميم طون libère l'interleukine 2 pour activer l'autre cellule. شنو هي ديك l'autre cellule؟ غنرجع لي كيسيون. La cellule 3 reconnaît l'antigène associé à une molécule du CMH1. فيما غنسمع CMH1 هنا دا كاين بزاف CMH1. دونك شنو هو CMH1؟ CMH1 هو واحد الريسبتور مومبرانير اللي كيكون عند لي سيلول اللي كيكون عند لي سيلول اللي عندهم نوايو. وباش نتعامل مع CMH1 شكون هما هاد لي سيلول كيتعاملوا مع CMH1؟ سو سون تي 8. دونك بويسكو داك اللي هنا CMH1 هادي اللي غتكون تي 8. Donc, des réponses spécifiques à médiation cellulaire. Waouh, si. La cellule 3 reconnaît l'antigène associé à une molécule du CMH1. هذه هي cellule 3. و cellule 3 شكون هي T8 و T8 معاهم كتعامل مع CMH1. Donc A c'est vrai. أما T4 اللي هي cellule 2 كتعامل مع CMH2. دونك هذا CMH2 وهذا CMH1. مزيان، هذا هو CMH1. تري بيان. دابا تعرفنا على هاد لي موليكول كي سون ليبيري. il nous reste cette substance. هاد السبستانس اللي هنا شنو هي الانترلوكين 1. متفقين؟ الانترلوكين 1 est libéré par CPA. مزيان. دونك هادي فري. A, est vrai. La cellule 2 reconnaît l'antigène associé à une molécule du CMH1. Faux. Cellule 2 كتعامل CMH2, donc c'est faux. C. La cellule 1 libère l'interleukine 1. Cellule 1 qui libère l'interleukine 1, c'est vrai. Et D. La cellule 2 libère l'interleukine 1, c'est faux. La cellule 2 libère l'interleukine 2, les T4. Donc là, c'est faux. Donc, هادشي اللي كاين بالنسبه لهذا الكونكور. كما كتشوفوا هنا 4 بوين ماشي ديفيسيل، نقدر ناخذها فاسيلمون. واخا دابا غندوز معكم الكونكور ديال 2012 ها هو، وغنمشيو للبارتي ديال l'immunologie. عندنا 4 كيسيون. Préciser les propositions fausses. شكون هما les fausses؟ 1. Les macrophages ne participent pas dans une réponse immunitaire spécifique. Bien sûr, le macrophage participe. Donc هذا السيدي ديال 2012 ها هو. هذا اللي هنا 2012. 2012 fait 4 questions. أسيدي الماكروفاج participe راه هي هذه. سي بي هي الماكروفاج. Donc participe. Donc l'air délicat هادي راها faux. هادي غنقول لهم les propositions fausses كاين بعدا 1 tout d'abord 1. Les LT8 prolifèrent par mitose et se différencient en lymphocytes T cytotoxiques. C'est vrai, c'est vrai. Le thymus est un organe où les lymphocytes B deviennent immunocompétents. Non, c'est faux. La maturation ou la compétence d'IL LB se fait au niveau de moelle osseuse, mais c'est thymus. Donc, c'est faux. C'est des propositions fausses. C'est des fausses aussi. 4. Les LB sont les seules cellules présentatrices d'antigènes. Mais chez les LB, qui jouent le rôle de CPA, même les monocytes. Donc, c'est des fausses. Donc, quand j'ai les propositions
فوس 100 1 3 et 4. هادشي اللي كاين بالنسبه لهاد لي كونكور. كيما قلت لكم هذا كيبقى اكزرسيس ديشوفمون، غير كيفاش نبدا نتعامل مع لي زيكزرسيس اللي فيهم الكيو سي ام، وغنبداو ندخلوا ايطاب باغ ايطاب باش نخدموا لي زيكزامان ناسيونال. دونك نتلاقاو في الفيديو الجاي ان شاء الله، والسلام عليكم.